ሰላም ጥዕና ሃበለይ ክቡራንን ክቡራትን ተመልከቲ መደብና እዚ ብጣብያ ቴሌቭዥን ማሕበረ ቅዱሳን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ዝመሓላለፈልኩም መደብ ኒቆዲሞስ እዩ። ኣብ ናይ ሎሚ መደብ ኒቆዲሞስና ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኣዴና ቅድስቲ ድንግል ማርያምን ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ ተሰቐለሉ መስቀል እንትህቦም ክብሪ ከመይ ትኽክል ክኸውን ይኽእል ዝብል ተተሓዘ ሕቶ ኢና ሒዝና ቀሪብና ዘለና። ነዞም ሕቶ ምላሽ እናሃቦም ሰናፃን ሒዝ ዝገብሩ ዕዱም መምህር እውን ሒዝና ቀሪብና ኣለና። ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ነዚ ምድላው ሓቢርኩምና ንክትፀንሑ ብክብሪ ንዕድም። እሺ እሞ መምህር ዕድሜና ኣኽቢርኩም ነዞም ሕቶታት ምላሽ እናሃብኩም ምሳና ፃንሒት ንምግባር ኣብዚ ስለ ዝተረኸኩም ብሽመይን ብሽም ተኸታተልትናን ኣዝ እየ ዘምስግን። እንኳ ድሓን መፀኹም። እንኳ ድሓን ፀናሕኩም። ኣነ እውን ዝኸበርኩምን ዝኸበርክን ተመልከቲ መደብና ኣብ ናይ ሎሚ መደብ ኒቆዲሞስና ካብ ሓለፈ ብዛዕባ መስተወቅእ ዘመስቀል ንመስቀል እንህቦ ክብርን ንኣዴና ቅድስቲ ድንግል ማርያም እንህቦ ክብርን ከመይ ክኸውን ይኽእል ምስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እንህቦ ክብሪ ማዕረ ድዩስ ወይስ ኣይኮነን? ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ብዛዕባ እዚ ትገብሮ ጸሎትን እተምህሮ ትምህርትን ከመይ እዩ ንምንታይ እያ ከምኡ ተምህር ዝብል ሕቶ መሰረት ብምግባር ኢና ኣመሓላሊፈናልኩም ነርና። ሎሚ እውን ካብኡ ከይወፀና ቀፂሉ ኣብ ዘሎ ንኣዴና ቅድስቲ ድንግል ማርያምን ክቡር ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ መስቀል ንሰግደሉ ክብሪ ንህቦ ምስ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ማዕረ ድዩስ ኣይኮነን? እንድሕር ኮይኑ እዚ ትኽክል ከመይ ይኸውን ዝብል ካብኡ ዝቐፀለ መደብ ኢና ሒዝናልኩም ቀሪብና ዘለና። ሕዚ እውን ንኽትከታተሉና ዕድሞትና እዩ። ካብዚ ድርሰት ተይወፃና እዩ ካልኣይ ሕቶና ዝኸውን ዘሎ ኣምሳል ልዑል ፈጣሪ ንመስቀልን ንማርያም ድንግልን ንክንሰግድ መምህራን ቅዱስ ወንጌል ኣዘዙ ዝብል ፅሑፍ ንረክብ። ብተወሳኺ ነዞም ክልተ ፍጡራን እዚኦም ምስጋና ፈጣሪ ይግብኦም። ብክብሮም ማዕረ ኮይኖም እዮም እሞ ይብል። ስለዚ ንመስቀልን ንማርያም ድንግልን ምስጋድ ከመይ ኢሉ ይግባእ? ንፈጣሪ ዝግባእ ምስጋና ኸ ከመይ ኢሉ ንዓዓቶም ይኸውን? ምስ መን ኸ እዮም ብክብሪ ተመዓራርዮም ዝብል እዩ። ማለት ቅድም ኢሉ ንምንታይ ከም ንሰግደሎም፣ ንምንታይ ስግደት ከም ዝግባእ፣ ንምንታይ ክብሪ ከም ዝግባእ እናረኣናዮ ፀኒሕና ኢና። ግን ኣብዚ ቅፅል ኣቢሉ እንታይ እዩ ዘሎ? ነዞም ክልተ ፍጡራን እዚኦም ምስጋና ፈጣሪ ይግብኦም ክብል ከሎን ብክብሮም ማዕረ ኮይኖም እዮም ክብል ከሎ እዚ ክብሪ እዚ ምስ መን እዮም ማዕረ ኮይኖም ዝኒሄው ዝብልን ንፈጣሪ ዝግብኦ ምስጋና ኸ ከመይ ኢሉ ንዓዓቶም ይኸውን ዝብልን ንኸብራርሁልና ብዝብል እዩ። ፅቡቅ እንታይ እዩ መምህራነ ቅዱስ ወንጀል ኣዘዙ ናይ ወንጌል መምህራን ኣምሳለ ፈጣሪ ልኡል ንስግድ ለመስቀል ወለማርያም ድንግል። ኣምሳለ ፈጣሪ ንክርስቶስ ከም ክርስቶስ እንስገደሎም ይኮነ ኣምሳሊ ዝብሎ እምበር ኣምላክ ተባሂሎም ፈጣሪ ተባሂሎም ክስገደሎም ይኮነ እቲ መፅሓፍ ዝእዝዝ። ንክርስቶስ ከምዚ ንሰግዶ ግን ንሰግደሎም ናይ ክርስቶስ ክብሪ ዝትገለፀሉ ብመስቀልና ብድንግል ማርያም ስለ ዝኾነ ክርስቶስ ዝፈለጥናዮ ወይ ደሞ ስላሴ ዝፈለጥናዮ ብድንግል ማርያም መስተዋትና ድንግል ማርያም እያ። ቅድሚኡ ናይ ስላሴ ሓድነት ሶስትነት ኣይፈለጥና እዩ። ናይ ስላሴ ስጋ ናይ ክርስቶስ ስጋ ኢዶሚ ዝረኸብናዮ ብድንግል ማርያም እዩ። ቅድሚኡ መለኮት ስጋ የብሉን ደም የብሉ ዝፈስስ ነገር የብሉ ደረቅ እሳት እዩ ረቂቅ እዩ። ስለዚ ክርስቶስ ዝረአናዮ ክርስቶስ ዝተሰቀሎ ብናይ መን ስጋ እዩ? ብናይ ድንግል ማርያም ስጋ እዩ።
ስለዚህ ታይዙሎ ንስግድ ለመስቀል ወለ ማርያም ንንገል ለማርያም ሂ ዘንሰግድ ላቲ ስመነስ አስጋ እምስጋሃ እግዚአብሔር ፈጣሪሃ ወረከብነ ንህነ መድሃኒተ እምኒያ እትንሰግደሉ ምክንያት እውን መጽሐፍ ፈሊእ እዮም ይጥዎ ለድንግል ማርያም ልንሰግደሉ ምክንያት ይልክ ተቀምጥተሎ ፈጣሪአ እግዚአብሔር እትዝፈጠራ አምላክ ካብኣ ካብ ስጋ ስጋ ካብ ነብሳ ነብሲ ስለተለዕለ እዩ ስለዝወሰደ እዩ ትሽዓንተ ወርሒ ሓሙሽተ መዓልቲ ብማሂፀና ስለልትፀነሰ እዩ ስለዝወለደቶ እዩ ናይ ኣምላክ ኣዶ ስለዝኾነት እዩ ብዚ ምክንያት ዚ ስግደት ይግባእ እዩ ናይ ፀጋ ስግደት ስግደት ይግባእ እዩ ምክንያቱ ትልተሰቐለ ስጋ ኣብ መልእልተ መስቀል ዘሎ ስጋ ካብ መን ዝተለዓለ እዩ ካብ ድንግል ማርያም ዝተወሰደ እዩ ናይ ኣዳም ባህሪ እዩ ካብ ድንግል ማርያም ብዝተወሰደ ስጋ እዩ ተሰቂሉ ዘሎ እምበር መለኮት ይስቀል እዩ ካብ ድንግል ማርያም ብዘልዕሎ ስጋ እዩ ተዳሒዙ ዘሎ እምበር መለኮት ይደሓዝ እዩ እሳት እዩ ኣይንካ እዩ ስለዚ ልትደሓዞ ልትሰቐሎ ካብ ድንግል ማርያም ዝዘልዕሎ ስለዝኾነ ብዚ መልክዕ እዚ ድንግል ማርያም ናይ ፀጋ ስግደት ናይ ድሕነት መሰረት እያ እቲ ድሕነት መድሓኒት ስለዝረኸብናላ እዩ ወረከብነ ንህነ መድሓኒት እምኒሃ ካብኣ እውን መድሓኒት ስለዝረኸብና ሕና እውን መድሓኒት ዝረኪብናላ መድሓኒት መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ማለት መድሓኒት ማለት እዩ መድሓኒት ዝተረኸበት ደሞ ዝረኸበትና ደሞ ድንግል ማርያም እያ ስለዚ ድንግል ማርያም ናይ መድሓኒትና ናይ ክርስቶስ መርከቢት ናይ ድንግል ናይ ክርስቶስ ዙፋን ስለ ዝኾነት ወይም ደሞ መንግስቱ ስርዓተ መንግስቱ ስርኤላ ስለ ዝኾነት ድንግል ማርያም እንታይ ንገበር ስግደት ይግባእ እዩ ድያም ይንእሳ እዩ ካብኡ ብላዕሊ ስለዘየለ እዩ እምበር ይንእሳ ኢሉ ድንግል ማርያም ማና ሕና ይመረፅና ያይሱ እዩ ዝመረፀ ሕና ይኽብርና ያይሱ ዘኽብረ ስመሃራያ እግዚኣብሄር እግዚኣብሄር መሪፅዋ እዩ እሞ ልምንታይ መሪፅዋ ክትብል ተለና ክትምረፅ ኮይና ከም ትምረፅ ኮይና መስፈርቱ ማሊኣ ስለ ዝተረኸበት ንፅህና ቅድስና ሒዛ ስለ ዝተረኸበት ክብርቲ ኮይና ስለ ዝተረኸበት ስለዚ ድንግል ማርያም መሪፅዋ ኣሎ እቲ ልትውሃባ ኢና ዝውሃ ኣለና እንበር ለይትውሃባ ይኸብና እያ ይሕና እውን ሳ እውን ኣይትደልዩ እዩ ዘይትውሃበቶ ነገር ከምዚ ናይ ዝዓለም ሰብ ዘይስሙ ስሙ ክቕበል ወይ ድሞ ናይ ከንቱ ውዳሴ ልትቕበል ኣካል ይኮነት ድንግል ማርያም ስለዚ እሱ እውን ብንእሽቶ እዩ ካብቲ ዘኽበራስ ብንእሽቶ እዩ ክርስቶስ ማ ሸዓንተ ወርሒ ሓሙሽተ መዓልቲ ማሂፀና ዙፋን ገይሩ እዩ ተቐቢልዋ ከተማ ገይሩ እዩ ነይርዋ መንበሪቱ እያ ዙፋን ቱ እያ መንበሩ እያ ስለዚ ሰለስተ ዓመት ምስኣይ ተቐሚጡ ሰለስተ ዓመት ሓዚላቶ ዝነበረት እያ ብጥዋላ ጠወየ ዝዓበየሉ እዩ ስለዚ ድንግል ማርያም ብዚ መልክዕ እዚ ናይ ፀጋ ስግደት ይግባኣ እዩ ኢሉ መፅሓፍ እውን ርኢሉ ሕና ቅዱስ ገብርኤል እውን እዚ እዩ ዘምህረና ከብቲ ዘምህረና ቅዱስ ገብርኤል ካብ እግዚኣብሄር ተላኢኹ ከብቲ ብልቋስ ወንጀል ምዕራፍ ሓደ ካብ ቁፅሪ 26 ጀሚሩ ዘሎ እዚ እዩ ዝገልፅ ወሳድስ ወርህ ተፈነወ ገብርኤል መላእክ ምሃብ እግዚኣብሔር ሃብ ኣሃቲ ሃገር ዘገሌላ እንተስማና ዘሬት ሃብ ድንግል እንተተፍረት ልብሲ ዘስሙ ዮሴፍ ቤተ ዳዊት ወስማለይ እቲ ድንግል ማርያም ኢሉ እዩ ስማ ይፀውዕ እዩ ዝናገር ብዝቲ ሻርሻይ ወርሒ ካብ ጥቅምቲ ካብ ዮሃንስ ዝተፀነሰሉ እዩ ሻርሻይ ወርሒ ዝብሎ ሻብ መጋቢት 29 እዩ ዘሎ 6 ወርሒ ይበሃል ብትሻርሻይ ወርሒ ቅዱስ ገብርኤል ካብ እግዚኣብሔር ተላኢኹ ናብታ ሓንቲ ድንግል ዝኾነት ድንግልናኣ እውን መስኪሩ ቅድስናኣ እውን መስኪሩ ስማ እውን መስኪሩ ማርያም ዝትበሃል ቢሉ ትለኣኸ መልኣክ ትለኣኸ እዚ ኸይዱ እውን ደስ ይበልኺ ላበለ ደስታ ላተናገረ ላሰገደ ተዓጢቁ ተደግዲጉ ላተልዓለ ላወደቐ ላሰገደ እዩ መልኣኩ ይጀሚሩ ውሕና ይኹና ይጀምር ስለዚ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኢሉ እዩ እግዚኣብሔር ምሳኺ እዩ ፀጋ ዝመልአክ ፀጋ ምልእቲ ትኹን ጎደሎ ይሃልዎ ፀጋኦምን ዝኣክል መጠኑ ኣሕና ዩ ንፈልጥ እቲ ዘምህረና ቅዱስ ገብርኤል ግን ምልእተ ፀጋ ኢኸ ኢሉ እዩ ምህርና ጀሚርዎ ስለዚ ካብ ኣነስተ ዓለም ብምሉእ እስኺ ብሩክቲ ኢኸ
بوسون بلعلون بروكتم خانا نجيرنا أمهيرنا كدوس جبريل تاوي تلايخو كاب سماي تلايخو كاب جزيافير تلايخو أو قدم جزيافير خل جزيز قوم ملاك مخانون لدى حر زلو نيلو كاسون جل مراف حدا كاب قدر عصر الشعان تغطر قليس والله بعل بالزكار يا ساول تناقا قرلو زاق قوم قدم جزيافير أو قدم جزيافير زقومي زركبي يلو بعل قليس والله سلازي زي الدنجل مريم زينه واسجدتنا بزي ملكي بخال اي درجه لتمسكل لمسكل هي زين سجد ولو لمسكل ونسجدلو حفل عليو كريستوس سلل تسقل ليو نايت زي حمم ملكوت بالحمم سكا توحيدو دومول تنطفطفل ليو لنطفل ليو دومول تحاسبل ليو سلازي كروستوس سرح سلاز سرحلو كدوس سرح سلال تقبرلو لحنا زتاكم تقبر التخاناونلو سلال خنا لمسكلوون بزي ملك إنا نساكتلو ويلو اغميتو والو لألو كليتو فطران سبها تفت عريد اللهم سمت عري بكرم نتوم خلت فطران ناي كافك زيافير التوهاوم مسقانا يقبو أميو إيزو الله مسقانا يقبو أميو ملس نه اگزافیر زیه خونه مسکنای لیه وز عالم خلو نه اگزافیریو که اگزافیر من تو بکه زی نسای که مکالی اکه و من تو بکه زی خونه هو ولکه نه تخص خونه نگر استعیز لکه ایزول دوس پاولس خلو که به نظم زیه خونه نه وحیرین آل نول نگر سیلی هیوت نامنیو نه اگزافیریو گلوبه نامنیو نه اگزافیریو برهان نامنیو نه اگزافیریو تو مسکنای نامنیو نه اگزافیریو سلازي ناي اغزافير مسغانا سبحات الفطاري ناي اغزافير مسغانا كاو اغزافير زتوهاوم ناي صقا مسغانا كمسغنو دومو اغزافير فقيد اللهم الله اغزافير اخوير هو مالو واو بيتشا يخون ايتغليزو ابت سبحات الزبل كل غزي ما يدبلينا لنا مسغنو الاول مسغانا وون تايدول سبحات الاب سبحات الولد سبحات المنفس القدوس سبحات لغزتنا مريم دنجل ولايت امناك سبحات المسكل غزي ني يسوع كريستوس يزبل سلازي لامسغانا يغبو ايو لولدون مسغانا يغبو ايو لمنفس قدوسون مسغانا يغبو ايو لدنجل مريمون مسغانا يغبا ايو لتكريستوس زتسقلو لمسكلون مسغانا يغبو ايو لو ابزي كل غزي نمسكنو مخنياتو تايو ابتم مسكل لتسقله سغاي اندمن زترخبت كاب دنجل مريم ايو اتما ايدو دمو لتسرع دمو ما ايدو سجاي بلعو دوستوي توحيل التوها ولو دمو عمسكليو عمسكليو التزاكا جاي ما ايدو زقاربة زبلع خوين زقار سرخوا دمو عمسكال سلاز خوانا هيوات الترخوا ولو نا هيوات مقبي سرخوا ولو عمسكال سلاز خوانا خمتك الدوس بحريا قصوون زتنا قرو وماريان بانتزنا فكرش وانا ابيتش اسمو ولرش لنا مبلع عصرك زبا امان وستي هيو زبا امان دنقل ماريان ناخبرك لنا نجنك لنا نفوتوك لنا يولمو سلامن دايت بالتلو ناي هيوت مغبي سلا تهابنا سلا زولد خلنا ناي هيوت مستر سلا زهابنا سلا سلا راخنا سلازي نخبركينا نمسكنكينا نفوتوكينا يولمو سلازي مسكل خلتيو مسكلنا دنجل مريم ون مسغانا يغبؤمي سبحات فطري يغبو يدلوم يغبؤمي ويلو يقمت مالي اسمت عريو بكرمو بخرمو تستخخيلهم يوم مني مني دنجل مريمنا مسكل لمساسلهم خبر اللو لا استخخلهم خبر اللو مسكل كم دنجل مريم هيوت اللو سبعوي يو مالته يكون ناي دنجل مريم خبري ناي مسكل خبري زرخوهم جن مسكلون ام مسكل لو على لو كريستوسي او دنجل مريم ون زنبرلو كريستوس يو سلازي زوفان ناي كريستوس زوفان بمخانم كن كلهم يمساسلو يم زرخوهم كبر اللوهم لاغانيهم نجر اللوهم دنجل مريم تسغا ون كاب دنجل مريم يترخيو تتاب دنجل مريم زترخ بسغا مسملكوت واحد دومو امسكل يتفتيتو امسكل يتقريسو اتدم زسو امن كسكل يمفسيسو دحنته تتفصملو دنجل مريم ناي دحنت مسرتيا
مسرت هيوت مريم وانت دمد هاني زم قديمو ناي هيوت مسرت خقي الوا مسرتو او ايتو مسريتو او دنجل مريم مسرتو تقول لله تدمو تفصيمو تفصامي ازو على دمو امسكلي تفصيمو سلازي خلوتي اوم زم استخخلوم معرز غوروم خور سلازلو لخلوتي اوم يكبايو ايز ولت تسات سلو تسولو سلو زم ما سلاميو حدا يوم كان مجمريا شام مجرشا حدا يوم لاولي هنا يزلو لما ساسلو محيزقن اما ساسلو ملو زراقو محيزقن الرقيو ملو لاغان يوم زي مسقلي تناي كريستوس كريستوس يزخر الخيوم خلرت يوم ناي كريستوس راح زسرحلهم ابدنجل مريم استمسرته مدحنيت امسقل دومو فصامي رخيو عالم سلل دحانلو تبدنجل مريم زت زرهه بسقاي دومي عفو فصامي زخيرمو لعالم دحنت التوهاولو امسقل زلزخنا بزمن قدزي زرهوم بمنجد يراخو يوم ميلو مسكل استخخيل وملو تخبري استخخيل وملو مسكانا ناي صقا سجدت لخلتيوم يغبا يويلو زهاوم ونزيو خلتيوم زخورا املاك اغزابير سلازقنا بدنجل مريم ون نريو كريستوس يو بمسكل ون ملكتو تمسكل زو عالم مسكل تسقل مسكل سللحنا هيوتو لحاب ززي انا موت نسي او انت اهو هيوتو حنا قدوس يفريم خمس غرزو بتناي عرب وداسي مريم ززي انا موت نسا سللحنا موت تقبله مكره تقبله تغرفه تسقل سلل ناتو هيوت دمو لحنا حنا بنسا ناتي هيوت دمو موت تبعنا وسيدو كاو دمو هيوت تقبلنا لنا ايز ولنا هيوت زرخون علو وز مسكل سلل هنا ابنا دنجل مريم هيوت سلل هنا ناين غرد حنت غعزو ناي خلتي ام ناي مسكلنا ناي دنجل مريم هيزوزكو عزي نغرد حنت ناي كريستوس نغرد حنت غوزو بناي خلتي يوم استقالله مسرته ونقللات ونعو اتم سلاز هنا بز ملك عزيو مسكل نقلت يوم مسكانا يكبوميو بخبرون تستخخيلهم يوم معرز غورو مالو يلو لتناغر بز ملك عزي ابو افزيكن نفطاري زغبو مسكانا خميدو نعاتم يخون زولكا كميدرا فطاري ناي بحريو ناي بحريو فطران لمسغنو بزاي نبرلو ساعاتون مسغاناتو قريص يفلدي سلاسي بوحريو بمسغنيو تما امسغنا يغون زي مسغنا يغون انا يتنا خبري يزترفن بناتو مسغانا زغدل نغريبني امكن ما يفطر ملائكه لقداسي وسو على زماري يتصرع سبحات اول منفس قدوس داسي 300 زيزول سل ملائئتنا دك سبات لمسغانا قدم مفطارهم ناي ابنا ناي ولد ناي منفس قدوس مسغانا ايتو قرطي تاغيلو يفلطي زيت مسكن لغزي يلي يزول ابا جورجيز كاسي جاون بقداسيو زيز دكمو سوحاتيو زمهاويو وداسيهم زياهو هذه عالم لليهو اتو مسغانا ناي باهريو كباهريو يزفلغ ذاك كباهريو يز منكو كباهريو يزول ناي بحر يو ناي بحر يغنزو اتناي سلاسي مسغانا كن توم لهاوم بخبر لهاوم كن بصقا اسو قدوس تباهيلو حنا قدوسان كنو بحال فقيد لنا الله كونو قدوسان اسمعنا هي قدوسان انا قدوسي يمو سخاتم كن قدوسان تباهلو تباهيلنا قدوسنا ناي بحر يو اتناي بحر يغنزو كن بصقا دمو قدوسان كبحالو كنصو وحلو قدوسنا هيونا الله خور تباهيلو دمو خبرنا يغنزو يو قران كن بحالو مو فقيد لنا له كوران تبحلنا كنصوع في سبقادو سلازي ازيون اتنا باهيري مسغانا ناي باهيري مسغانا ايو ناي زغا مسغانا دمو لتم خوران زغونو لتم قدوسان زغون دمو ناي بزغا مسغانا دمو كنا مسغنم فقيد لنا له لذي دنجل مريم مسغانا سبحات لغزتنا مريم دنجل ولاديت املاك بلنا كنا مسغنا فقيد لنا له املاك زولد خلنا يلنا انا مسغنا بقول انه لتسوع لنا تاملاك التولد املاكنا نزلنا ابا بعمل الصرنت بدنجل مريم مستواتنت نزلرو يزلنا التولد املاكي دنجل ولادي تاملاك لنا انا نمسكنا لمسكلون كنت مسكنا كتقربت لنا لمسكل اجزي ان يسوع كريستوس كريستوس تسقللو
ክርስቶስ ህይወት ለሃበሉ ክርስቶስ መስዋዕት ኾይኑ ለቃረበሉ ክርስቶስ ደሙ ዘፍሰሰሉ ለተመስቀሉን ለኾሮ መስቀሉን ምስጋና ይግበኦ እዩ ኢልና ኢነነሆ ለዚ ፈጣሪኹም ፈጠርቲኹም ናይ ዓለም ድሕነት ብኣኻቶም እዩ ዝፍፀም ወይም ብኢልና ይኹና ይነኽብሮም እትልትውሃቦም ክብርና እትልትውሃቦም ምስጋና እትልትውሃቦም ኮታ ልተትውሃቦም ነገር ግን ፈሊጥና ብትልትውሃቦም ግን እግዚኣብሔር ዘኽበሮም መን እዩ ልሕስሮም እግዚኣብሔር ለፅደቆም መን እዩ ዘኽንኖም ዝብል ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝኾነ ክብሪ ዝግብኦ ክብሪ ሃቡ ስለ ልትባሃልና እትልትውሃቦም ክብሪ ኢና ንህቦም ዘለና ማለት እዩ ፅቡቅ ኣብዚ ኣብ ናይ መጨረሻ ዘይተብራህርህቲ ኢለ ዝሓስፋ ግን ብክብሪ ምስ መን እዮም ተመዓራርዮም ዝብል እስመ ተኣረዩ በክብሮም እዮም ኢሎ ብክብሮም ተዓራርዮም እዮም መስቀልና ድንግል ማርያም እዮም ኣብዚ ዘመሳሰል ዘሎ ስላሴና ድንግል ማርያም ስላሴና ወይም ደሞ ፍጡርና ፈጣሪ ይኮነ እዩ ዘመሳሰል ዘሎ ለእሉ ክልኤቱ ፍጡራን ሰብሃተ ፈጣሪ ይደልዎም ልቶም ክልተ ፍጡራን ናይ ስላሴ ምስጋና ይግብኦም ኢናዊ ናይ እግዚኣብሔር ምስጋና ተዝሃቦም ምስጋና ናይ እግዚኣብሔር ዘይኮነ ምስጋና ስለዘየለ ናይ እግዚኣብሔር ዘይኮነ ውህብቶ ስለዘየለ ናቲ ናይ እግዚኣብሔር ዝሃቦም ምስጋና ይግብኦም እዩ ይበለና ስመተኣረይ በከሮም ክልቲኦም እውን ብክብሪ ማዕረ ኮይኖም ኣለዉ ድንግል ማርያም እውን ክርስቶስ እዩ ዙፋን ገይርዋ ዝሰዓንተ ወርሒ ሓሙሽተ መዓልቲ ትፀኒሱ ትወሊድላ ሰለስተ ዓመት ብጀርባኣ ተሓዚሉ ወይ ብዝባና ተሓዚሉ ትመላለሰላ እቲ መስቀል እውን ኣብ መስቀል ሰለስተ ሰዓት ዝወዓለሉ ዝተሰቐለሉ ዙፋን ዝገበረሉ ስርዓተ መንግስቲ ዝፈፀመሉ ናይ ዓለም ድሕነት ዝፈፀመሉ ኣጋንንቲ ዘሸነፈሉ ዓለም ዝቀደሰሉ መስቀል ይውዒልሉ ዙፋኑ ገይርዎ እዩ ብደሙ ሓፂብዎ እዩ ስለዚ እዚ ሲ ብክብሪ ተመሳሲሎም ኣለዉ ሓደ ኮይኖም ተስተኻኺሎም ኣለዉ ዝብል ዘሎ ናይ ድንግል ማርያምና ናይ መስቀል ጉዳይ እዩ ናይቲ ድሕነትና ድሕነት ንምስሳል ንምስትኽኻል ናይቲ ኣብ ከርሰ ድንግል ማርያም ዝነበረሉ ክርስቶስና ኣብ መስቀል ዝወዓለሉን ንምስሳል ስለዚ ኣብቲ ድንግል ማርያም ዝተወጠነ መሰረት ናይ ድሕነትና ኣብ መስቀል ዝተፈፀመ ድሕነት ንምስትኽኻል ዝመፀ ዝጥቀመሉ ቃል እዩ ምስጋና እዩ ስለዚ እንታይ እዩ ቅዱስ ጳውሎስ ከምዝብሎ ብገላትያ ምዕራፍ 6 ቁፅሪ 14 ላይ ተፅሒፉ ከምዝነኽቦ እንታይ ኢሉ ብሎ ካብቲ ናይ ጎይታና ናይ መድሓኒትና ናይ ኢየሱስ ክርስቶስ መስቀል ትምክሕቲ ካሊእ ካባነይ ርሓቅ እዩ ዝብለ ካሊእ መመክሒ ከምዘይብሉ ዓለም መመክሒና መስቀል ምዃኑ መመክሒትና ድንግል ማርያም ምዃና ትምኪተ ኩልን ኣቢሉ ቅዱስ ኤፍሬም እውን ከምዚ ዝተናገሮ መመክሒና ናይ ድሕነትና መሰረትና ናይ ድሕነትና ፍፃሜ ዝትረኸበ ብዞም ክልተ ኣካል ዝተከናወነ ናይ ክርስቶስ ናይ ነገረ ድሕነት ጉዕዞ ስለ ዝኾነ ካብዚ ውጪ ናይ ክርስትያን ትምክሕቲ የብሉ ትምክሕቲ ምምካሕ ዘድልየተ ኮይኑ ክምካሕ ዝግብኦ ብድንግል ማርያም እዩ ክምካሕ ዝግብኦ ብመስቀል እዩ ናይ መስቀል እዩ ስለዚ ኩሉ ግዜ መተ ተፈጣሪ ድንግል ማርያም ካብ ስላሴ ብታሕቲ ድንግል ማርያም እያ ካብ ፍጡራን ኩሉ ብላዕሊ ደሞ ድንግል ማርያም እያ ልትምስገንና ልትፅዋዕ ስማ ናይ ነገረ ድሕነት ጉዕዞ ንርኢትልና ስለዚ መስቀል እውን ኩሉ ግዜ ናይ ዕለት ዕለት ስራሕና መስቀል እንተሒዝና መስቀል እንተባሪክና ኣጋንንቲ ይቐርቡና እዩ እና ማእቲብና እቲ ምግቢ እውን ኣማእቲብና እንተበልዕናዮ ኣጋንንቲ የርሕቕ እዩ ሂወት ይኹን እዩ ሓይሊ ይኹን እዩ ቸኩልና ዝተበልዕናዮ ግን ኣጋንንቲ ሓቢሮም ይበልዑ ሓይል እንትኾን ነበረ ሕማም ይኸውን ናብ ካሊእ ልወትና ስለዚ እቲ መስቀልና ናይ ድንግል ማርያም ክብሪ እግዚኣብሄር ዘኽብሮም እግዚኣብሄር ዝሃቦም ክብሪ ካብ እግዚኣብሄር ዝረኸቡ እምበር ኣሕና ዝንውስኸሉ ኣሕና ዝንቕንሰሉ መንገዲ ኣይኮነን እግዚኣብሄር ዘኽብሮ ድሞ ክቡር እዩ ሰብ ክቡር ፍጥረት እዩ እቲ ክቡር ድሞ ለቲ ክቡር ምክባር ዝግባእ መንገዲ እዩ ምክባር ዘሎ ነገር ማ ስለዚ ክቡር ፍጥረት እግዚኣብሄር ዝበሎ የኽብር እግዚኣብሄር ዝበሎ ዝኽብር ደሞ ይኸብር ናይ እግዚኣብሄር ቃል ዝፍፅም ደሞ ይኸብር ክቡር ኮይኑ ዝነብር እቲ እግዚኣብሄር ኣኽብር ዝበሎ ሕጊ ክትኽብር እተሎ እዩ እሞ
حق خبرنا لدنجل مريم زجبا خبرهمنا لمسكلون زجبا خبرهمنا لسلاسي رمو ناي باهيري سكرت ناي باهيري خبري ناي باهيري يسو مزي زكانيو مزي زرخو فطورنا فطاري زرخو من قد يولي السو زخورم زي اتمو اخبرهم بر ساتوم يخوروي زخورو مسيو خبرو زهاو مسيو مسكانك مسكونو زهاو مسيو نا سلازي مسفطار زم عراريلو يمس استخخلل من قد ايكون يجلو ناي خلتي ام خبري قليسنا خبرو كنورس ناي فطارينا كبري ناي زل عالم بركه نرخولو بزملك زيمو املاكنا بركته رديتو يعدلنا ناي دنجل مريم بركه مسقلاتنا يكون ناي مسكلون بركه مسكلو يفلينا قال هيوتي اسمع لنا ممهر كوران كوراتن تملكتي مدبنا نتي زعربنا لكم مدب قمنا غير كم زرخوكم لن زنبركم قدم حزي زنبركم حتوتات مزي درسات زي تتحيزو كم زتملس لكم تسفعنا قبرنا حزون مزي زي تتحيزيخون كابزي وزاي نزهلوكم حتو رئيتو ابناي مهبره قدسان يوتيوب كانالنا بزركب ادراشانا مقراب تخولو إخوم انتا نزي ساعت عمل كيتناقن نواخوم كنقروو عدالينا يو زنبرنا مدب نزي كساب حزي كتكتاتلو واتسانحوم يمسل نيرو او قدزالي بخالوات حتوتات كساب نرحب سلام اكزيابير مسكولاتنا يخون سلام